C'est Eric, Zama, c'est Eric. Bon, je travaille, il y a le moyen, microphone, il y a le vocal, je partage mes liens, Zama. Mais que les Sahara, des Marocains, des Tunisiens, des Algériens, des Belges, des Suisses, des Français, etc. Je m'en mets à bouche à. Mais abonnez. Donc, je me suis partagé le monsieur Ali, un palais aussi mal à la duté quelques fois. Choqué, je suis là. Pas d'air ou un nir corps, fait salon kebab. Ah, là, ça va, là, un kebab. Bon, salon kebab, d'air ou l'air corps. Retrel, bdebi, zama, d'air corps, zama, le policier, le flic qui bande, zama, qui éjecte les trucs choquants. Où est-ce qu'elle est? Elle est, change ta couleur. T'es illisible. Non, mon frère, pourquoi tu me critiques comme ça? Tu veux me bannir, ça se voit. Vas-y, dis direct que je suis dérangeant, choquant, inapproprié. Non. D'accord. Ouais, ça m'a habité, c'est bon. Voilà, on doit faire ça dans les ça. Discrimination et racisme. Voilà. Wahtani Ousmane Alexandrin. Par Alexandrin. Qu'est-ce qu'il m'a dit sur Alexandrin? Il m'a dit, sale arabe, on va vous exterminer. Comme atomiser. Il m'a dit, on va vous atomiser, vous exterminer. المهم يا صحيح السلام عليكم بيس باي باي حبيت نسال معاكم برك راني نستنى فيكم لكحلتوا في كلامكم راسنا يوجع اوجانكم راسنا من يوجع اوجانكم تلفان الحال راح الحال ما تشد فش الباب غلق ما تشد باص فصل ما تبدا فحراش تلف تلف الكافي عدل ولي للبوصة بلا ما تحدم رجلك دريمي تيجي خوان فلك بيس بلات وجويس حماد ديس نيميرو ديس من باديس لا بوليس La Suisse, l'anglais, l'albanais. Je suis anglais comme t'as ça va. امسيت تعب راه حبيت تعرف لافان سمعت دي بي اونفان اسم الله فمازال ما بديت انت يا اونفان تحكي عن نصح بالفونفان اعطي لهم ياكلوا بارلون سيريوزمون اونفان شي كبير واش نديرو بها راك نورمال سينك وحال مترو نحيدك هذاك ماي ديك ماشي ميكرو واش جيعان طبع الفاجر ماشي راهي طريق راي حبزة ما زالت تعوج البيستون تجواز تحت الطابلة راس طافي آجي هادو شحال بنت البقرة الراس ما يسوى والو حسبالو في بالو مال هو كل شي مالك تغيس هي لغويك بليس هي كان مصغر حيا هي تعبلك برجليك هي اسمعني ولا اسمعكم هي مرسو بلا سلاح اليوم راني قدامكم ثاني ترجق فيكم راني نستنى فيكم لكحلتو في كلامكم راس طيب وجع ودانكم دوس راس طامن دوزر نو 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 واش نبدي حبيت تتهنا جي سيك تغيرو منا سيسي ماكرون حطوكم تقعدو فوق القمة طفو عليكم الضوف هذا الضومان نديرو لكم الحنة وامسي معايا كلش تسنى لا تغيرو منا مش اليوم وين بدينا 13 بيج ستيلو والورقة مازالها تشفي علينا كي طيحنا لي لوزو ابي سكرئينا هي مال توزر اي سلو جيم بروكر خو اسمعني وسيري راس طاكاش كلاش حنا هما لي ديريو فريستايل دوز